ወንጌል ሉቃስ ሉቃስ ጽሐፎ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ወንጌል ምዕራፍ 1 ኦ ኽቡር ቴዎፍሎስ ከምቲ ብዙሓት ነቲ አባና ብምልአስ ተፈጸመ ነገራት ኪጽሕፉ ዝጀመሩዎ ልክዕ ኸምቲ በቶም ናይ መጀመርታ ናይ ዓይኒ መሰኻኽርን ናይ ትቓል ኣገልግልትን አባና ዝተመሓላለፈ ንኣይ እውን ኣብ ዝሓለፈ ቐረባ ግዜ ነቲ ነገር ካብ መሰረቱ ሒዘ ብጥንቃቐ ምስ መርመርክዎ ናይቲ ዝተምሃርካዮ ነገራት ርግጽነት ኣጸቢቕካ ምእንቲ ክትፈልጥ ኣከታቲለ ክጽሕፈልካ ቕኑዕ ኮይኑ ተራእዩኒኣሎ። ብዘመን ሄሮድስ ንጉስ ይሁዳ ሓደ ካብ ክፍሊ ክህነት ኣብያ ዝኾነ ዘካርያ ዝበሃል ካህን ነበረ። ካብ ዘርኢ ኣሮን ዝኾነት ኤልሳቤጥ እትበሃል ሰበይቲ ኸዓ ነበረቶ። ክልቲኦም ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ብዅሉ ትእዛዛት እግዚኣብሔርን ሕግጋቱን ብዘይጉድለት ዝመላለሱ ጻድቃን ነበሩ። እንተኾነ ኤልሳቤጥ ምኻን ስለ ዝነበረት ውሉድ ኣይነበሮምን። ክልቲኦም ድማ መዋእሎም ዝሓለፈ ኣረገውቲ ነበሩ። እንሆ ኸዓ ዘካርያስ ብተራ ኽፍሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ብግብሪ ክህነት ከገልግል ከሎ ከም ልማድ ካህናት ናብ ቤት መቕደስ እግዚኣብሔር ኣትዩ ዕጣን ክዓጥን ዕጫ በጽሖ። በቲ ግዜ ዕጣን ከዓ ዅሉ እቲ ህዝቢ ብወጻኢ ኮይኑ ይጽሊ ነበረ። ሽዑ መልኣኽ እግዚኣብሔር ብወገን የማን እቲ መሰዊ ዕጣን ቈይሙ ተራእዮ። ዘካርያስ ከዓ ርእይዎ ሰንበደ፣ ፍርሃት እውን ሓዞ። እቲ መልኣኽ ድማ ኸምዝ በሎ፣ ዘካርያስ ጸሎትካ ተሰሚዒሉካ እዩ እሞ ኣይትፍራህ። ሰበይትኻ ኤልሳቤጥ ወዲ ኽትወልደልካ እያ፣ ስሙውን ዮሐንስ ኢልካ ኽትሰምዮ ኢኻ። ንሱ ሓጐስን ደስታን ኪኾነልካ እዩ። ብልደቱ ኸዓ ብዙሓት ኪሕጐሱ እዮም። ምኽንያቱ ኸዓ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዓብዪ ኺኸውን እዩ። ወይንን ዘስክር መስተን ከዓ ኸቶ ኣይክሰትን እዩ። ገና ኣብ ከርስድኡ ኸሎ መንፈስ ቅዱስ ኪመልኦ እዩ። ንብዙሓት ካብ ህዝቢ እስራኤል እውን ናብ እግዚኣብሔር ኣምላኾም ኪመልሶም እዩ። ንሱ ንእግዚኣብሔር ብቑዕ ሕዝቢ ምእንቲ ኼዳሉ ልበ ኣቦታት ናብ ውሉድ ንዘይእዙዛት ድማ ናብ ጥበብ ጻድቃን ምእንቲ ኺመልስ ብናይ ኤልያስ መንፈስን ሓይልን ቀቅድሚ ጐይታ ኺኸይድ እዩ። ዘካርያስ ከዓ ነቲ መልኣኽ ኣነ ሸምጊለ እየ፣ ሰበይተይ ከዓ መዋእለ ሓሊፉ እዩ እሞ ነዚ ነገር እዚ ብምንታይ ክፈልጦ እየ በሎ። እቲ መልኣኽ ከዓ መሊሱ ኸምዝ በሎ፣ ኣነ ኣብ ቅድሚ ኣምላኽ ቈይመ ዘገልግል ገብርኤል እየ። ናባኻ ዝተለኣኽኩ ድማ ነዚ ነገራት እዚ ኽዛረበካን ከበስረካን እየ። እንሆ ኸዓ ነቲ ብግዚኡ ዝፍጸም ዘረባይ ስለ ዘይኣመን ከዓ ክሳዕ እዚ ነገር እዚ ዝፍጸመሉ መዓልቲ ዓባስ ክትከውን ምዝራብ እውን ክትስእን ኢኻ። እቶም ህዝቢ ኸዓ ንዘካርያስ ይጽበይዎ ነበሩ። በቲ ኣብ ቤት መቕደስ ምድንጓይ እውን ተገረሙ። ወፂኡ ኺዛረቦም ስለ ዘይከኣለ ድማ ኣብ ቤት መቕደስ ራእይ ከም ዝረአየ ፈለጡ። ንሱ ኸዓ ብኢዱ የመልክቶም ነበረ፣ ዓባስ ኮይኑ እውን ይነብር ነበረ። ዘካርያስ ድማ መዓልትታት ኣገልግሎቱ ምስ ፈጸመ ናብ ቤቱ ተመልሰ። ድሕረተን መዓልትታት እቲአን ኤልሳቤጥ ሰበይቱ ጠነሰት እሞ ንሓሙሽተ ወርሒ ተሓብአት፣ ጐይታይ ብምሕረቱ በዘን መዓልትታት እዚአን በጽሓኒ፣ ነቲ ዅሉ ሰብ ዘይፈልጦ ውርደተይ ከዓ ርሓቐለይ ድማ በለት። ብሳድሰይቲ ወርሒ ገብርኤል መልኣኽ ናብ ናዝሬት እትብሃል ዓዲ ገሊላ ናብ ሓንቲ ድንግል ካብ ኣምላኽ ተላእከ። ንሳ ካብ ቤት ዳዊት ንዮሴፍ ዝስምኡ ሰብኣይ ተሓጺያ ነበረት። ስምታ ድንግል ከዓ ማርያም እዩ። እቲ መልኣኽ ናብቲ ንሳ ዝነበረቶ ኣትዩ፣ ሰላም ንኣኺ ኦ ምልእተ ጸጋ፣ እግዚኣብሔር ምሳኺ እዩ፣ ንስኺ ካብ ኣንስቲ ዝተባረኽኪ ኢኺ በላ። ንሳ ድማ ምስ ረኣየቶ በቲ ቓሉ ኣዝያ ሰንበደት። እዚ ኸምዚ ዝበለ ሰላምታስ እንታይ ኮን ይኸውን ኢላ እውን ሓሰበት። እቲ መልኣኽ ከዓ ማርያም፣ ኣብ ቅድሚ ኣምላኽ ጸጋ ረኺብኪ ኢኽ እሞ ኣይትፍርሂ፣ እንሆ ክትጠንሲ ወዲ እውን ክትወልዲ ስሙ ኸዓ ኢየሱስ ክትሰምዮ ኢኺ። ንሱ ዓብዪ ክኸውን ወዲ ትልዕል እውን ኪበሃል እዩ። እግዚኣብሔር ኣምላኽ ድማ ዝፋን ኣቦኡ ዳዊት ኪህቦ እዩ። ንሱ ኣብ ህዝቢ እስራኤል ንዘለኣለም ኪነግስ እዩ። መንግሥቱ ኸዓ መወዳእታ የብሉን በላ። ማርያም ድማ ነቲ መልኣኽ ኣነ ድንግል እየ፣ እዚ ነገር እዚ ከመይ ኢሉ ኪኸውን ይኽእል በለቶ።
اتمل اخ مليسو منفس كردوس اباخيخ يورديو حيل العلون كيس اللك ايو سلازخا اتخا باخزي ولد كردوس ود املاخ كبهاليو انهو إلسابيت اتازامد كوكا اب ارقنا ودت اني سالا نتامخان التبهال ازي سادس هاي ورحا ايو كمي نأجزي ابهير زي سانو نگر يلوون بلا مريم دما انيخو انا باري اجزي ابهيري خمتز بالكان نيخون اللي بلتو بدحرزي اتمل احكاب اخده باتي قزيتي مريم نمجشات بقست قلتيف هادما نزبان يهودا نبحان تعدد يبت نبي الزكارياس آتي اخاني إلسابيت سلام بلتا إلسابيت قال سلام تا مريم مسمعت اتهزان ابكرسا تسراسره ني إلسابيت دما منفس قدوس ملعا بعبي دمسون عاويلا نسخي خابه نستي استبارخ كيخي اتخابخ وزولد هزانو نستبارخ ايو ادغوي تاي ناباي كتمصخه ازي خابي كونللي نهو دمص سلام تاخم سماعكو اتهزان ابكرسي بحاغوس تسراسره اتي خاب اغزابير سنغرك قال كم زفصم سلا زامنكي بزتي اخي بلت مريم دما خمز بلت نفسين اغزابير تعبيو منفسي كآب أملاخي بتمرحانيي بحي بلو وردت باريا أو رئيو إيومو إنهو خاب حجي خلوم ولدو بسئتي قبلون إيوم إتو خلو زيخيل عبيت نقرات غيرو اللي إيومو سمو قدوسيو محرتو نابتوم زفر هو نولود ولدو إيو بقل سمو حيل قبره نعبيات حسابات لبوم بتن اللوم نحيالات كاب زفاناتوم أوردوم نزي تواردو خاال عيل عبالوم نت امياك ببرخة تاسقبوم نهاب تامات كاات رايدوم سرددوم كم تنبوتاتنا نا ابراهامن نزر انزنگروم نزل آلم محرطو نازكره نإسرائيل بارياءو تقبلو مارايام كاا نسلست ورحزي اكل مسئل سابيت تقميتا بدحريو نابيتا تملست إل سابيت التولدل اوان بزحة ودون ولدت قربابة تان ازمادان دماغ زي ابهير محروتو خمز عبايا لا سميعو مس اتحقوسو ابسامن ايتم عالت دما نتهز انكي قزروو مسو بسم ابوخا زكارياس الوم سميوو اديو قنا ايفالون يوهانس تباهيلي ايو زي سم الى ملست نساتوم كا كاب ازمادكي بزي سمزيس او احادو قايل وون بلوو نبوو دما من يلو خيساميو خمزيدا لنا ملكتو حتتوو نسو خاا زي صحفلو سليدا لمنو يوهانس يلو صحافي كلون كاا تقرمو بوو بوو افو تخفته لسانون تفتحه نا املاخنا مسغنو خاا تهزاربه اب كلوم اتوم قرباب التوم دم ما فرهات كونه ازنا قرزون ام ملا ازباني هودا توريه حيلك زي ابهر كاا مستهزان سلزنا برت اتوم نزنه گرزي سمعو زبلو ازه حصان ازس انتاي كون كي خوونيو انابلو ابلوبوم يعقرو نبرو نزكارياس ابا يوحانيت دما منفس قدوس ملؤ خمزيلو انتنبه نهزبو سلاز بصحو من استبجو من اغزابير املاخ اسرائيل يبارخ كم تخابطن تحيزو باف اتوم قدوسان نبياتو استزاربو ابيت داويت بارياو حيل مدحان اتن سالنا كاب صلاتنان كاب إد كلوم إتوم زي تسارارونان أدحاننا مسبوتاتنا نحرتك قبر نتقدوس كدانو زكرو إزي إتنبونا برهام زي محللو محلائيو كاب إد سألاتنا دحنا بزي فرحات من انتخنا ملوخو بخلو زمن هيوتنا خاء بقدميو بقدسنان بس انقدم انتخنا بر أتاهز آنوون ما قدلو علك تسارق كاقدمو قويتا خدكايد إخامو نايتلو عل نبي تباهلكا خدسم إخا نهزبو ناي حتي آتوم حدقات زيرخ بولو ناي دحنات فلتات كتبيخا بتلو هات محرات آملاخنا خابلا علي صحاي بريقو خيبات حاننا ايو نسو نتوم ابس علماتن ابس لالوت موتن زيرقوو خيبر رهيو نقارنا خا نام قد سلام كمر رهيو اتهسان عبايه بمنفسون دل دلي كساعتان اسرائيل سقل سلام عالتون اب برخا ينبر نبره